Bonjour mes élèves. On va continuer nos leçons pour la méthode Clabado 2, unité 1, le club des citadins. Leçon 1, décrire son quartier et sa ville. ازاي اقدر اوصف الكارتيه الحي السكني وكمان اقدر اوصف الفيل المدينة. Alors, dans cette unité, في الunité دوت, je vais أنا سوف décrire mon quartier et ma ville. هوصف الكارتيه بتاعتي الحي السكني وكمان الفيل. وناخد بالنا ان كلمة كارتيه ماسكولين وكلمة فيل féminin. indiquer un itinéraire. itinéraire قلنا يعني خط السير. indiquer ازاي نوضح خط السير بتاعي. parler des professions ازاي كمان اتكلم عن البروفيسيون المهن. يبقى احنا في كل اليونيتي هنتكلم عن الثلاث حاجات دول. alors chez Victoire يبقى انا عندي التيتر بتاعي chez Victoire عند فيكتوار وشي بتيجي بعديها بيرسون. شي فيكتوار معناها عند فيكتوار في المكان بتاعها اللي هو لا ميزون دو فيكتوار. لما اقول شي موا معناها عندي يبقى عندي على ميزون في المنزل. دون لا فواتور في السيارة. اون فواتور ان اربر. اون فواتور سيارة ان اربر شجرة. une rue شارع. un panneau لافتة. دي بعض الفوكابولار اللي موجود عندي. وكمان عندي زي كارت اللي هو مكتوب عليه فت ديجيزي حفل تنكري وموجود في البيانات كلها بتاع الفت. par exemple quand يعني متى فهيبقى الحفل دوت samedi 4 ماي. الheure الميعاد بتاعها de 15h à 18h من الساعة 15 يعني الساعة 3 بعد الظهر à 18h للساعة 18 يعني الساعة 6 بعد الظهر. و فين مكان الحفلة ديت؟ chez فيكتوار عند فيكتوار. طب الادريس ايه؟ العنوان ايه؟ 76 rue des Lilas دوت العنوان بتاع فيكتوار. تم يعني الموضوع بتاع الحفلة لي بروفيسيون المهن، بمعنى ان كل الاولاد او اللي هيروحوا الحفله ديت هيتنكروا في صوره مهن. يعني في صوره مهن باغ اكزومبل مثلا واحد هيلبس ميدسان اللبس بتاع الميدسان، واحد طبيب يعني، واحد هيلبس اللبس بتاع الميكانيسيان ميكانيكي، واحد تاني هيلبس اللبس بتاع البيلوت الطيار وهكذا. indispensable يبقى لازم الكل يكون في بون humeur مزاج جيد. يبقى ديت عبارة عن كارت دانفيتاسيون بتاع فيكتوار صاحبة الحفلة التنكرية اللي هو الفت ديجيزي. Et maintenant on va voir le dialogue entre Victoire et Emma. دوت هيبقى ديالوج ما بين فيكتوار et Emma. وعشان ناخد نبذة كده اهو ان فيكتوار لقت ان ايما اتأخرت فبدأت ان هي تتصل بيها علشان تعرف هي وصلت لغاية فين. Écoute et lis le dialogue. Allô Emma? Tu es en retard. Qu'est-ce que tu fais? Tu es où? Je suis dans la voiture avec mon père. On est devant l'entrée du parc, à côté de l'hôpital. Vous êtes perdue? Oui, je n'ai pas ton adresse. Elle est sur l'invitation. L'invitation? Alors écoute, c'est facile. Prenez la première rue à droite et tournez à gauche au troisième feu. Rue des Lilas. J'habite au numéro 76. Ok, super. Papa, prends la première rue à droite et au troisième feu, c'est à gauche. Rue des Lilas. D'accord. Salut Emma, la fête est géniale. Hein? Quoi? C'est qui? C'est Valentine et Martin. Valentine est déguisée en infirmière et Martin en pilote. Et toi, c'est quoi ton déguisement? Mon déguisement? C'est une surprise. Bon, à plus. Papa, papa, c'est à gauche, passe à droite. Oh là là. Trop tard. Alors
On va lire encore une fois le dialogue ensemble et on va traduire les mots difficiles. هنقرا مع بعض الديالوج وهنترجم الكلمات بتاعته. Victoire. Allô Emma, tu es en retard. Être en retard يعني يتأخر. Tu es en retard. Qu'est-ce que tu fais? تعملي ايه؟ Tu es où? انت فين؟ Emma, je suis dans la voiture avec mon père. أنا في العربية avec mon père مع بابا. On est devant يعني أمام. L'entrée du parc احنا موجودين أمام المدخل بتاع البارك. À côté de l'hôpital, à côté de بجانب. يبقى أنا عندي devant وعندي à côté de بجانب. Victoire, vous êtes perdu? انتوا تايهين؟ Oui, je n'ai pas ton adresse. أنا معيش الأدريس بتاعك. وناخد بالنا ان كلمة adresse c'est un nom féminin. هي واخدة قدامها ton عشان بادية بفوال. Elle est sur l'invitation. ففيكتوار بتقول لها ان الادريس مكتوب على l'invitation. فهي بتدور على l'invitation. ففيكتوار حبت انها تختصر الموضوع تقول لها alors écoute اسمعي. C'est facile. ده سهل قوي العنوان. Prenez la première rue à droite. خدي اول شارع يمين. طبعا هي لما قالت لها ان هي امام البارك اللي هي devant l'entrée du parc à côté de l'hôpital فهي عرفت هي واقفه فين. فبتشرح لها خط السير بتاعها هتمشي ازاي علشان توصل عندها في البيت. Prenez la première rue à droite. خدي اول شارع يمين. Et tournez à gauche. وبعد كده لفي شمال au troisième feu عند تالت اشاره. Rue des Lilas. ده اسم الشارع. J'habite au numéro 76. انا اسكن في رقم 76. إيما قالت لها اوكي سوبر وبدأت توجه الكلام لباباها علشان تشرح له فيكتوار قالت لها ايه. فبتقول له بابا prends la première rue à droite. خد اول شارع يمين. et au troisième feu عند تالت اشاره c'est à gauche. يبقى انا عندي à droite و à gauche. à droite على اليمين à gauche على اليسار. rue des Lilas. فباباها قال لها داكار. في الوقت دوت دي كوبان يعني اصدقاء بتوع إيما وفيكتوار كانوا واقفين جنب فيكتوار وهي بتتكلم. فبيقول لها سالو إيما لا فيت جينيال. ازيك يا إيما الحفلة رائعة يعني تعالي بسرعة. فإيما قالت ها كوا ايه سيكي مين دول. ففيكتوار قالت لها سي فالنتين اي مارتن. فالنتين ومارتن. فالنتين est déguisée en infirmière. يعني فالنتين متنكرة en infirmière في صورة ممرضة. Et Martin en pilote. أما مارتن في صورة بيلوت طيار. Et toi c'est quoi ton déguisement. طب وانتي التنكر بتاعك انتي متنكرة ايه. فردت إيما قالت لها mon déguisement c'est une surprise. دي مفاجأة. bon à plus باي. بعد كده بتبص على الطريق لقت ان باباها اتلخبط. بدل ما يخش شمال دخل يمين. فبتقول له بابا c'est à gauche. تخش شمال pas à droite مش على اليمين. اوه لا لا. راح بابا قال لها ترو تار يعني انت قلتي متأخر قوي. يعني معنى كده ان هو دخل في الطريق الغلط. et maintenant احنا هنحل الكاستيون. mais vrai ou faux. La première question. Emma est en retard à la fête d'Alex. طبعا احنا عارفين ان إيما فعلا كانت en retard متأخرة على فات على الحفلة. بس هل كانت الحفلة دي بتاعت أليكس ولا بتاعت دو فيكتوار؟ طبعا دو فيكتوار. alors c'est faux. Emma et Victoire parlent au téléphone. Emma و Victoire بيتكلموا في التليفون. vrai ولا faux؟ numéro C. Victoire décrit à Emma son déguisement. Victoire كانت بتقول لإيما الديجيزمون بتاعها التنكر بتاعها. هل فيكتوار قالت لإيما هي متنكرة في صورة ايه؟ numéro D. Emma n'est pas déguisée. Emma مش متنكرة. alors la première phrase Emma est en retard à la fête d'Alex. طبعا فو لأنه مش الحفلة بتاعت أليكس ده الحفلة بتاعت فيكتوار. طب إيما وفيكتوار بيتكلموا au téléphone. vrai. Victoire décrit à Emma son déguisement. هل فيكتوار قالت التنكر بتاعها؟ لا دي كانت بتتكلم على فالنتين وعلى مارتا. إيما n'est pas déguisée. إيما مش متنكرة. فعلا في الصورة كانت إيما مش متنكرة. alors la deuxième
partie de la leçon. Leçon 1. Décrire son quartier et sa ville. إزاي بوصف الكارتيه والفيل. La circulation. La circulation. المرور. إيه الأماكن أو أسماء الأماكن اللي موجودة في الشارع. Par exemple, un passage piéton. كلمة piéton جاية من كلمة pied اللي هي القدم، يبقى piéton يعني المشاة أو أحد المشاة. طب يعني إيه passage؟ passage يعني passage ممر. un passage piéton على بعضها يعني مكان عبور المشاة، اللي هو لما أعدي من رصيف لرصيف الناحية التانية بيبقى في مكان في الأرض كده هوت، ده مكان بيبقى معمول بالأبيض. المكان ده مخصص لعبور المشاة، لما الإشارة بتقفل المكان دوت عشان عبور المشاة، علشان يحافظ على سلامة الناس وهي بتعدي. يبقى اسم المكان ده un passage piéton. طب un feu tricolore. un feu إشارة مرور، tricolore ثلاثية الألوان. un trottoir رصيف. un trottoir رصيف. un rond-point. rond-point معناها ميدان صغير أو صينية. un vélo دراجة. un autobus معروفة. un scooter معروفة. alors une rue شارع. une rue piétonne شارع مخصص للمشاة فقط، يعني ممنوع عبور السيارات فيه. يبقى أنا زي ما شفت في أول واحدة un passage piéton و une rue piétonne. الفرق ما بين الاتنين piéton هنا هوت ماسكولين، أما piétonne هنا هوت فيمينان. طب ليه؟ عشان هنا هوت قبليها rue و rue فيمينان، يبقى تيجي معاه piétonne. أما هنا هوت passage ماسكولين فتيجي معاه piéton. يبقى une rue piétonne شارع مخصص للمشاة. une piste cyclable طريق مخصص للدراجات. une place ميدان. يبقى احنا قلنا ان هو ان رون بوين ميدان، بس ميدان صغير صينيه. اما une place معناها ميدان كبير. une voiture سياره. الفيرب اللي احنا بنستخدمهم فيرب مارشي يمشي، tourner يلف، فبقول tourner يا اما à droite على اليمين او à gauche على اليسار. traverser la rue. traverser يعني يعبر la rue الشارع. avancer يتقدم. les propositions de lieu يعني حروف الجر اللي بستخدمها للأماكن. sur وعكسها sous. alors sur على، sous تحت، devant أمام، derrière خلف، à gauche de على اليسار من، à droite de على اليمين من، entre between يعني بين، à côté de بجانب، à côté de بجانب. les articles contractés. les articles contractés يعني الأدوات المدغمة. يعني ايه أدوات مدغمة؟ يعني أداتين لما بيجوا جنب بعض بيتشالوا ويتكتب مكانهم أداة أخرى. par exemple de le ما تجيش أبدا ورا بعض، يحل محلها دو. يبقى أي كلمة جاية بعديها دو أو جاية بعد دو يبقى الكلمة دي ماسكولين سنجولي. ليه؟ لأنك بتاخد لو. نشوف اكزامبل كده. le ballon est à gauche du lit يعني الكرة على اليسار من السرير. de là تفضل زي ما هي de là. le ballon est à gauche de la table الكرة على اليسار من الترابيزة. de l'apostrophe تفضل زي ما هي. le ballon est à gauche de l'armoire يبقى الكرة على اليسار من الدولاب. de les تتحول تبقى دي. le ballon est à côté des chaises الكرة بجانب الكراسي. qu'est-ce qu'on peut dire dans les situations suivantes؟ هنقول ايه في السيتواسيون ديت. numéro 1. tu demandes à ton ami son déguisement. انت بتطلب او بتسأل صديقك عن تنكره. tu dis je suis déguisé en pilote، ولا quel est ton déguisement à la fête، ولا c'est super ton déguisement. طب انت بتسأل، انت هتقول، يبقى هتقول ايه؟ question سؤال،
يبقى كالي تون ديجيزمون على فات، ايه تنكرك في الحفلة. يبقى اخد بالي من بداية سيتواسيون تو دوموند وكمان اخره تو دي، انت تقول، لان لو هو اللي كان بيقول يبقى كنا هنختار جو سوي ديجيزي اون بيلوت، انا متنكر في صورة طيار. لكن انت بتسأل، انت هتقول سؤال بعديها نيميرو 2 tu décris ton déguisement à ton ami، انت بتوصف تنكرك لصديقك. tu dis هتقول je suis déguisé en pilote، ولا quel est ton déguisement à la fête، ولا c'est quoi ton déguisement. طبعا je suis déguisé en pilote، انت بتوصف ton déguisement à ton ami. tu dis numéro 3 tu demandes à un piéton l'emplacement d'un hôpital. tu dis انت بتسأل واحد معدي في الشارع عن l'emplacement d'un hôpital، يعني مكان مستشفى. مهم جدا ان انا ابقى عارف معاني الكلمات اللي موجودة في السيتواسيون علشان اقدر ان احدد انا هختار ايه. يبقى tu demandes à un piéton، انت بتسأل un piéton عن مكان الهوبيتال. tu dis هتقول له ايه؟ l'hôpital c'est où، ولا l'hôpital est encore loin، ولا marche tout droit puis tourne à gauche. طبعا l'hôpital c'est où، أين تكون المستشفى. numéro 4 tu demandes à un piéton la place d'un hôpital، هي نفس اللي فوقيها بس الآخر بتاعها مختلف. il dit هو هيقول ايه بقى. أنا بسأل واحد معدي عن مكان المستشفى، هو هيقول ايه. فطبعا l'hôpital c'est où، ولا l'hôpital est encore loin، ولا marche tout droit puis tourne à gauche، امشي على طول ثم لف على اليسار. numéro 5 tu décris ton quartier، انت بتوصف الكارتيه بتاعك، الحي السكني. tu dis voilà mon quartier، ولا j'aime mon quartier، ولا mon quartier est super. طبعا mon quartier est super. ليه؟ انت بتوصف الحي السكني، هل انت هتقول voilà ها هو mon quartier، ولا j'aime mon quartier انا بحب الكارتيه بتاعي، ولا mon quartier est super. طبعا اخر واحدة. numéro 6 ton ami t'invite، صديقك بيدعوك à une fête. tu dis هتقول tu viens à ma fête، ولا merci، ولا je fais une fête. ton ami t'invite بيعزمك على الحفلة، هترد عليه هتقول له ايه؟ merci، شكرا. numéro 7 ton ami te demande où se trouve ta maison، أين يوجد منزلك. tu dis à côté de l'hôpital، ولا ma maison est grande، ولا c'est ma maison. طبعا à côté de l'hôpital بجانب المستشفى. numéro 8 tu demandes à un ami comment tu vas au parc، كيف تذهب إلى البارك. il dit en avion، ولا en bateau، ولا en voiture. طبعا en voiture. يبقى ازاي انت بتروح الحديقة، هل هتقول en avion بالطيارة، ولا en bateau بالمركب، ولا en voiture بالسيارة. طبعا بالسيارة. pour informer ton ami de ta nouvelle adresse، عشان تخبر صديقك بعنوانك الجديد. tu dis c'est en Basse-Égypte، في مصر السفلى أو في صعيد أو في الوجه البحري، ولا c'est en Haute-Égypte في صعيد مصر، ولا c'est 10 rue سعد. طبعا c'est 10 rue سعد. يبقى نوت ده العنوان. numéro 10 pour demander la place de la station de métro، عشان تسأل عن مكان الستيشن بتاع المترو. on dit où se trouve ta maison، ولا quel est le prix d'un billet de métro، ولا où est la station de métro la plus proche. طبعا où est la station de métro la plus proche. Et maintenant on est arrivé à la fin de notre leçon. Merci beaucoup et au revoir.